هڪ تازي تحقيق ۾ خبر پئي آهي ته پراڻو قبض جتي ٻين طبي مسئلن جو سبب بڻجي ٿو اتي دماغي مسئلن يعني دماغ جي گهٽ ڪم ڪرڻ جو سبب به بڻجي ٿو جنهن کي ڊيمينشيا ۽ الزائمر جهڙين بيمارين سان ڳنڍيو ويندو آهي ۽ پوء ان سان اهي بيماريون ٿي سگهن ٿيون. صحت جي ماهرن جو چوڻ آهي ته پراڻو قبض اهو هوندو آهي جنهن ۾ ڪو به انسان ٽي يا ان کان وڌيڪ ڏينهن تائين پيٽان نه ويهي. عام طور تي قبض جي شڪايت وڏي عمر وارن ماڻهن ۾ هوندي آهي جڏهن ته ڪجهه فردن ۾ معدي جي خرابي ۽ غذائي سببن جي ڪري مسئلا رهندا آهن. قبض مردن ۽ عورتن ۾ هڪ جهڙو ناهي هوندو پر عورتن ۾ اهو مسئلو وڌيڪ هوندو آهي. هن مرض ۾ وڏي عمر وارا مرد ۽ عورتون متاثر ٿيندا آهن. ماهرن قبض جو واسطو دماغ گهٽجڻ واري مسئلي سان هجڻ لاء سوا لک ماڻهن تي تحقيق ڪئي ۽ انهن جون ٽيسٽون ڪيون. تحقيق مان خبر پئي ته پراڻي قبض ۽ دماغ ڪم نه ڪرڻ ۾ واسطو موجود آهي. جڏهن ته ڏينهن ۾ ٻن ڀيرن کان وڌيڪ واش روم وڃڻ وارن جي ياداشت به متاثر ٿيندي آهي. تحقيق ۾ شامل سوا لک ماڻهن ۾ مرد ۽ عورتون شامل هئا ۽ انهن جي ڊيٽا 2012 کان 2013 جي وچ ۾ گڏ ڪيل هئي. ۽ بعد ۾ انهن جي دماغي افعالن جو معيار 2014 کان 2017 تائين جاچيو ويو. نتيجن مان خبر پئي ته 12 هزار کان وڌيڪ ماڻهو دماغي مسئلن جو شڪار هئا جن کي قبض جي شڪايت هئي. ان کان سواء ماهرن جيڪي ٽيسٽون ڪيون انهن مان خبر پئي ته قبض جي شڪايت وارن ماڻهن جي غذائي ناليء ۾ اهڙا جراثيم هئا جيڪي تيزابيت ۽ سوڄ وڌائڻ ۾ ڪردار ادا ڪن ٿا. نتيجن مان اها ڳالهه به سامهون آئي ته قبض جي مسئلي جو شڪار ماڻهن ۾ ٻين طبي مسئلن جو امڪان به وڌيڪ هوندو آهي. انهن مسئلن ۾ ڊپريشن، معدي ۽ جگر جي خرابي سميت پيٽ ۾ ساڙو ۽ تيزابيت شامل آهي. ماهرن ان معاملي تي وڌيڪ تحقيق ڪرڻ تي زور ڏيندي چيو ته قبض سان دماغي مسئلن مان خبر پوي ٿي ته هي ڊيمينشيا ۽ الزائمر جو سبب به بڻجي سگهي ٿو.